يار ويوو 35,000 وارو موبائل S1 ورتو آ، گهڻي اٽو ڪونهي، مائٽ ڪٽيندا، ٻچا بک ٿا مرن. السلام عليڪم. وعليڪم السلام. جي ها. موبائل وڪڻو 30,099، ويوو S1. گهڻي ورتو؟ 35,000. پر گهڻي وٺڻ کپي؟ 5,000. 5,000 ۾ ڇا ٿيندو؟ اٽو ئي ڪونه ٿو ملي، ٻچا بک ٿا مرن، اٽي لاء ڪري ٿو وڪڻ. ڇو، ڪهڙي مجبوري؟ ٻچا بک ٿا مرن، گهري اٽو ڪونهي. بيٽري به صحيح هي؟ اوڪي صفا. گهڻا ڏيندي؟ نيٽ گهڻي ۾ ڏيندي؟ آخري تولا آهن 20,000. 20,000 نه ڀاء، 10,000 رپيا ڏيندوسين. 5 هن چيا آهن، 20 تو جا، 10,000 رپيا ڏينداسون. وڌيڪ ته اسين ڪونه ڏينداسون. ڏينهن ته ڏي. ڏي 10,000، ٻچا لنگهڻ تي پيا آهن، ڏي 10,000. ها وڏا، ڏي رک 10,000 رپيا. هي وٺ ڀاء 10. 30,000. 30,000 موبائل، اڄ ڌڪ واهه جو ڪيوسون، شڪر هي مالڪ جو. واهه واهه، ڀلو ئي رزلٽ، ٻي ٽي بيٽري، ٻي موبائل به 30,000 وارو 10,000 ۾ ورتوسون. ڇا ٿيو؟ واهه واهه. ڇا ٿيو ڀائو؟ ڏيو خبر آهي، خوش لڳا پيا آهيو، خير ته آهي؟ سائين، موبائل ورتوسون 35,000 وارو S1 10,000 رپئي ۾، اڄ وياهه جو ڌڪ ڪيوسون، شڪر هي مالڪ جو. ٻڏي مرو وڃي، شرم نٿو اچي؟ مسڪين ماڻهوءَ کي ڦريو ٿا. اسان پئسا ڏيئي سائين ورتو. پئسا ڏيو ته هن جو حق ٿي وڃي جائز، اهو ئي ڏيو نه، اڌ ته ڏيو گهٽ ۾ گهٽ اڌ. جيڪو 35 جو 17,500 ڏيو، اوهان 10,000 ۾ وٺي هن غريب سان اوهان ڀلائي ڪئي. هڪ مسڪينن جا پئسا غريبن جا کاڌا، ٻيو وري موبائل جيڪي 35,000 وارو اوهان 10,000 پهرين هن تي ڪهڙو احسان ڪيو آهي؟ ڪجهه ڪنهن جي مجبوريء مان اهڙو فائدو به نه وٺو، خدا جو به خوف ڪريو، خدا جي ذات ڏاڍي اٿو. هي اوهان وارا موبائل، اوهان جا پئسا ۽ ٽوپيون اتي ئي پيا هوندا. قبر ۾ ايڏا ڪيڙا جيڪي آهن، اهي اوهان کي خبر ڪانهي مولوي ڇا چوندا آهن. ڪجهه خدا جو به خوف ڪريو، ڪجهه شرم ڪيو.